تفصیلی خبرن میں اواں کے بھلیکار تفصیلی خبرن جی شروعات کنداسی اواں کے خبر دیندا ہلوں تے ملک جے اگونے وزیر اعظم اے پاکستان پیپلز پارٹی جے بانی شہید ذوالفقار علی بھٹو جی 49 ورسی گڑی خدا بخش بھٹو میں ملائی پی بنے ورسی تقریب میں شرکت کرن لائے پاکستان پیپلز پارٹی جو چیئرمین بلاول بھٹو زرداری اگوڑ صدر آصف علی زرداری سندس نیانیو بختاور آصفہ بھٹو زرداری جڑے تے ایم این اے فریال ٹالپور سمیت سینٹ جی ڈپٹی چیئرمین شیری رحمان سمیت پیپلز پارٹی جا مرکزی توڑے صوبائی اگوان نو دیرو ہاؤس پوتلا ہن ورسی جی شروعات نو دیرو ہاؤس میں قرآن خانی سا کئی وی جیکھا بعد لنگر ورائے ویو جلسے عام جی شروعات کچھ دیر میں کئی ونی جڑے تے ملک جا نالی وارا شاعر شہید ذوالفقار علی بھٹو کے پنجی شاعری ذریعے بھیٹا پیش کندا اگوان جو خطاب کا بعد اگوڑ صدر آصف علی زرداری ای پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری پن جلسے کی خطاب کندو بے پاسے ملک جے کنڈا کچھ کھا آئل پیپلز پارٹی جی کاکنن توڑے جالن پارا شہید ذوالفقار علی بھٹو شہید محترمہ بے نظیر بھٹو ای بین شہیدن جی مزارن تے حاضری بھرے گلن جو چادر چارن جو سلسلو جاری ہے گڑی خدا بخش بھٹو بھی پیپلز پارٹی جی مقامی اگوڑن سا گر سندھ بلوچستان پنجاب کے پی کے گلگت بلتستان آزاد کشمیر جے کاکنن پارا مختلف کیمپوں لگائے ویو آہن